ما اے ساعتا ایئرپورٹ واٹر ورکس ءَ موجود ایں۔ ما ہمے آپ ءِ کرائسس کہ شہر متاثر، ارد گرد علاقہ متاثر ایں۔ ہمے آبی بحران ءِ معلومات کنگا کہ آیا، مطلب گوادر شہر ءَ پرچا ایک دیر تک آپ دیگ بیگ ایں، مطلب اے کرائسس کہ پیداک بیتا و انی ما وستیں گندگیں کہ اسیں ٹینکرانی ذریعہ کہ آپ ادا پیداک ایں۔ ٹینکرانی ذریعہ غالباً روچے 34، گوستیں معلومات ءَ چہ پد 34 ٹینکر گوستیں آپ میرانی ڈیم ءَ چہ کئیت ایں، استیں آ رسمی جو ارد گرد علاقہ ایریا کہ ہستا ہمودے واسطہ۔ باقی جو اے شادی کور ءِ آپ کہ پیداک ایں، اے ایئرپورٹ ءِ گوستیں واٹر ورکس ءَ، تو ادا اے آپ ءَ چہ تنجو پرائیویٹ بھی برگ ءَ آں، باقی ادارہ بھی ادا چہ برگ ءَ آں۔ تو ما ہمے گوشگ لوٹیں کہ بھئی بچار آپ ہر کس ءَ ضرورت ایں، بلے ادارہ بھی، بھی آبی انسان آیاں بھی آپ بدے۔ باقی جو استیں ارد گرد ءِ مردم استاں، ہرچی کہ آپ ءِ شہر ءِ توکا نشتہ کہ مرچی آ بھی ہمے آبی بحران ءِ جو استیں معاملات انت شمار ایں۔ لیکن دگہ یک معلوماتے پدا مارا بیتا کہ ادا مطلب آپ ءِ سرا بھی جو استیں کرپشن، آپ ءِ سرا کرپشن، ما جو استیں ہمے سلوگن ءِ سرا ہمے چیز بوتا بھی کرپشن فری گوادر۔ ہر وقت کرپشن فری گوادر ءِ گپ جتا، انشاءاللہ آئندہ بھی گوادر، کرپشن فری گوادر ءِ گپا جنیں کہ نا ما جو استیں وت کرپشن کتا، ما گوشیں کہ بھئی باقی ادارہ بھی جو استیں کرپشن مکنیں۔ پرچا انی باقی معاملات انی وہ سرا کرپشن سمجھا کہ، لیکن آپ ءِ سرا کرپشن مطلب 60 استیں، آئی ءِ جو استیں اوسط ایں دارگے تو 60 تو یا 100 لکھے، آئی ءِ توکا 50 اوسط تو یا 60 ما کنے تو مطلب انی کہ اے جو استیں معلومات دورا اور استیں اے ایجوکیٹڈ دورا، اے ٹیکنالوجی دورا، مچی زچہ بچہ واقفاں۔ تو خدا را ما ضلع انتظامیہ کو اپیل کناں، باقی ادارہ متعلقہ ادارہ کہ استیں آ جی ڈی اے، آئی ءِ مچی آ استیں کوآرڈینیٹر اور وزیر اعلیٰ استیں بلوچستان ءِ سرفراز بگٹی صاحب ءَ، ما اشاں اپیل کناں کہ ایشانی چیک دانا بکنے شری سرا، اور آپ کہ استیں ایمان ایں، آپ ءَ برابر طریقے سرا بدے، آ چاہے ادارہ بباں چاہے کسی بھی، آپ ہر کس ءَ ضرورت ایں، آپ ءَ طریقے سرا تقسیم بکنے، تاکہ شہر ءَ آبی بحران ءِ فل فل طریقے سرا جو استیں خاتمہ بہ بی اور یہ سرا سے قابو بہ بی، تاکہ انشاءاللہ مئے مردم استیں آپ ءِ واسطہ، مئے مردم جو استیں آپ ءِ واسطہ روڈانی سرا درپدر مباں، مئے مات گواراں اے ٹیکنالوجی و جدید دوراں آنڈو سرا مبی۔ تو ما انشاءاللہ اپیل کناں گوں گورنمنٹ آف بلوچستان ءَ، وتی جو استیں منتخب نمائندیاں، ایم این اے ءَ، ایم پی ءَ، میونسپل کمیٹی ءِ چیئرمین، سجیں ہرچ کہ ادارہ استیں گوادر ءِ تہا، ما تمامیناں گورنمنٹ آف پاکستان، گورنمنٹ آف بلوچستان ءَ کہ آ اے جو استیں سنگین معاملہ ءِ سرا کہ بنیادی ایمرجنسی معاملہ دنت ءَ بھرپور طریقے سرا مردماناں سے آپ لوگ لوگ ءَ برسینی۔ ما وتی انشاءاللہ تعالی اے کہ جو استیں ما لکھیں ہیں، چونکہ ما نشتگ اتیں احتجاج ءَ، ما ہمے گو کہ بھئی مارا آپ بدے، مئے مطالبہ تے ہچ نہیں، مارا آپ بدے تو ما تنیکیں۔ ما پدا ہمے گوشاں وتی جو استیں ادارہانا، وتی جو استیں نمائندہانا، وتی جو استیں ہما کرتا درتا کہ ارباب اختیاراں، ارباب اقتداراں آیاں گوں ہمے اپیل کناں کہ خدا را اے آبی بحران ءِ سرا پلپور طرح سرا قابو بکنے تاکہ مردماناں شری سرا آپ برسے۔